ڏيهه پرڏيهه ۾ موجود منهنجي سمورن سڄڻ ساٿين کي پنهنجي يوٽيوب چينل ٿر ٿاڪ تان ڀليڪار. السلام عليڪم نمستي حق موجود خوش متارا جوڙ راضي خوشي کيکي راسودا ڪهڙا اوهان جا حال. ليڪي جي هن پار يا هن پار ڏيهه پرڏيهه ۾ وسندڙ منهنجي سمورن ماروئڙن جهانگيئڙن ٿري ڍاٽيئڙن سنڌيئڙن کي سڪ ڀريو سلام قبول هجي. حاضر آهيون اڄوڪي هن وڊيو ۾ ٿر جي مشهور لوڪ گيت رم جھم بوندان پڙين سرامڻ لونٻيو جاء هي اهو گيت آهي جيڪو ٿر جي ڪوئل راڳ جي راڻي خوبصورت آواز رکندڙ ۽ سڄي دنيا ۾ تهلڪو مچائيندڙ مرحومه فوزيه سومرو ڳايو هو. هن گيت کي ڪيئن ڳايو، هن گيت جو درد، هن گيت جون ڪيفيتون ڪهڙيون آهن، پاڻ ڪنداسين ڪچهري اڄوڪي هن وڊيو ۾ ان موضوع تي تفصيل سان مارواڙي ڍاٽڪي لوڪ گيت ڏيهه پرڏيهه ۾ مشهور پر ان کان اڳ ۾ توهان دوستن کي وينتي آهي ته پنهنجي يوٽيوب چينل ٿر ٿاڪ کي جيڪڏهن پهريون ڀيرو ڏسو پيا ته چينل ٿر ٿاڪ کي سبسڪرائيب ضرور ڪريو ۽ وڊيو ڏسي ٻڌي ان کي شيئر ڪيو لائيڪ ڪيو ۽ ڪمينٽ ضرور ڪيو ته جي ها دوستو رم جھم بوندان پڙين سرامڻ لونٻيو جاء. رم جھم بوندان پڙين سرامڻ لونٻيو جاء. اري ايئن تو رتڙي رو تو نهين آيو ري اداسڻ هون روئي روئي مرون اري ايئن تون رتڙي رو تو نهين آيو ري پرديسڻ هون روئي روئي مرون رم جھم بوندا پڙي سامڻ لونبيو جائي. انتها زبردست ڍاٽڪي ۾ مارواڙي هي لوڪ گيت ڏيهه پرڏيهه ۾ مشهور آهي. جوڌپور، جيسلمير، بيڪانير ۽ هي جيڪو به ڍاٽ راجستان جو علائقو آهي ان سموري علائقي جي اندر هي گيت مارواڙي گيت لوڪ گيت تمام گهڻو ٻڌو ۽ ڏٺو وڃي ٿو. ساڳئي وقت تي اسان جي پياري وطن پاڪستان جي اندر جيڪو ڍاٽ جو علائقو آهي هي ٿر جو صحرائي علائقو آهي اڇڙي ٿر کان ويندي هٿونگي کپري کان ويندي هيڏانهن ڇور کوکرا پار کان ويندي ننگر پارڪر ڪاسبي ۽ ڏيپلو جي علي بندر تائين ڪيترو ئي خوبصورت علائقو آهي امراڻي جي مارڳ تي به فوزيه سومري جي هن گيت کي تمام گهڻي پذيرائي ملي آهي. خاص طور تي هن گيت کي سهاڳڻيون ۽ اها سهاڳڻ جيڪا پرديس پرڻايل آهي هن گيت کي ڏاڍي درد سان ٻڌندي آهي. وسڪاري جي واهوندن ۾ جڏهن ڪڪريا چوٽي چڙهن ٿا ۽ بادليو گرجي گرجي برسي ٿو ۽ جڏهن کيوڻ جا تجلا ٿين ٿا ۽ سرامڻ جو هڪڙو خوب صورت منظر آهي برسات وسڻ جو ۽ اها برسات جڏهن ڇهي ٿي ته ان کي ڍاٽڪي ۾ مارواڙي ۾ لونبڻ چئبو آهي بنيادي طور تي لونبڻ يعني ڀاڪر پائڻ ان کي ڳراٽڙيون پائڻ اهو هڪڙو منظر هوندو آهي آسمان جي وسعتن جي اندر هن قسم جي خوبصورت ۽ دردناڪ منظر کي جڏهن هڪ پرديس پرڻايل ٿر جي ڍاٽ جي مارواڙ جي ناري جڏهن هن گيت کي فوزيا سومرو جي آواز ۾ ٻڌي ٿي ته يقين ڪريو هن جي نيڻن ۾ لڙڪ ڀادري جي برسات جيان بند ٽوڙي وسي پون ٿا. هن خوبصورت گيت جي پنهنجي افاديت آهي. بنيادي طور تي هي سهاڳڻ ۽ پرديس پرڻايل جيڪي ڌياريون آهن، جيڪي ٻايون آهن، جن کي ٻائي سا چئجي، ڌياري چئجي، جنهن کي ڪنور چئجي، ڪنوار چئجي ۽ جنهن کي خوبصورت ناري به چئجي ۽ ٿر جي اندر ان کي پاڻ ڌياري چئون. اها دياري جيڪا ليڪي جي هن پار ٿي پرڻجي يا ليڪي جي هن پار کان پرڻجي هن پار ٿي اچي، ان جو هڪڙو پنهنجو درد آهي. رم جھم بوندن جو وسڻ ۽ سرامڻ جو لنبڻ، اهي درد، اهي ڪيفيتون ڍاٽ جي اها سهاڳڻ ئي سمجهي سگهي ٿي، جيڪا پنهنجي پيئر کان، جيڪا پنهنجي ڀاء کان، جيڪا پنهنجي امڙ کان، پنهنجي پيء کان، جيڪا پنهنجي پنهنجي گواڙي کان، پنهنجي ڏيس کان، پنهنجي دورن، ڀٽن، پاساڙن، ٻنين، کيٽن، ويرين کان پري آهي ۽ اها منظر شام جي لهندڙ سج جي لالاڻ ۽ ولر ڪيو وٿاڻن ڏانهن جڏهن ڍور ڍڳا ۽ ٻڪريون رڍون ورن ٿيون، ماروئڙا مسڪين جڙا جڏهن ۽ چڙا ۽ چنگ ٻڌندي پنهنجي منزلن ڏانهن موٽين ٿا، وسڪارو به هجي ٿو ۽ خوبصورت زندگي هڪڙي وسندڙ ۽ ساهه کڻندڙ ٿي محسوس ٿئي. اهڙي منظر ۾ ڳايل هي خوبصورت گيت ٿر جي تاريخ بڻجي ويو آهي ۽ هن گيت کي ٿر ڄائي فوزيه سومرو وري پنهنجي مٺڙي آواز ۾ اهڙي ته خوبصورت ۽ شاندار انداز سان ڳايو آهي جو اهو گيت ڏيهه پرڏيهه ۾ پاڪستان توڙي هندستان ۾ ۽ راجستان جو پورو جيڪو علائقو آهي ان جي اندر هي گيت تمام وڏي ۽ خوبصورت انداز سان شوق سان چاهه سان ٻڌو ٿو وڃي خاص طور تي هي گيت راجپوت فيملي راجپوت خاندان سان جڙيل اهي ناريون جيڪي سهاڳڻيون آهن ۽ پرديس پرڻايل آهن ٻنهي ديسن جي وچ انهن جو جيڪو سو پرديس پرڻجڻ جو جيڪو درد آهي جيڪو ڪيفيت آهي اهو هي گيت اڃا وڌيڪ اڀار ڏي ٿو ۽ يادگيرن جي هڪڙي وهلور ۾ هڪڙي يادگيرن جي خوبصورت دنيا ۾ وٺي ٿو وڃي ان سهاڳڻ کي پنهنجو ٻاروچڻ ۽ ان جو سهاڳڻ کي پنهنجو ٻاروتڻ ٿو ياد اچي ۽ ان سان گڏو گڏ جيڪا سرامڻ جي ٽيج آهي ان ۾ پنهنجي سهيلين سان گڏ پنهنجي پنهنجي ڳوٺ جي جيڪي آهن واسطيدار سهيليون انهن سان گڏ ان جو جيڪو سو ٻاروتڻ ۾ کيڏڻ ۽ لوڏ ٻڌي ان کي لڏڻ ۽ اهو اهو جيڪو منظر آهي معصوميت جو منظر آهي اهو هانء ۾ هٿ ٿو وجهي هانء کي ڪڍي ٿو ۽ ماڻهو هڪڙو اوڇنگارون ڏئي روئڻ تي مجبور ٿو ٿئي جڏهن هي گيت ٻڌي ٿو ته يقيني طور تي جڏهن سهاڳڻ ٿي اها گيت ٻڌي ۽ هي منظر سمورو ان جي سامهون اکين جي سامهون ٿو هجي ته ان جي درد جي ڪيفيت ڪهڙي هوندي اهو توهان پاڻ سوچي سگهو ٿا. سو دوستو اهو خاندان جن جي گهرن جي اندر ڀينرون آهن، ڌيئرون آهن ۽ اهي جيڪي آهن سي ڌيئرن جو درد سمجهن ٿا، ڀينرن جو درد سمجهن ٿا، پنهنجن پيارن جو، پنهنجن مٽن مائٽن جو جيڪي درد سمجهن ٿا، انهن وٽ هن هن گيت جي پنهنجي هڪڙي الڳ اهميت ۽ افاديت آهي. سرامڻ، لونٻڻ ۽ لنگهيو پيو وڃي، موڪلائي پيو وڃي ۽ تون ڪٿي آهين؟ ۽ هي رت وڃي ٿي موڪلائيندي، هي موسم وڃي ٿي پنهنجو وقت گذاريندي، تون الائين ڪٿي آهين؟ هن رت جو نه آئين ته پوء آئون اداسڻ، آئون پرديسڻ روئي روئي مري ويندس. يعني ان جي انداز ڏسو ته هي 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 منظر آخري آهي. هن منظر کان پوء، هن دردناڪ ڪيفيت کان پوء ٻي ڪا به ڪيفيت نه آهي. جو وسڪارو به هجي، واهوندا به هجن، ولر به هجن، چڙا چنگ ۽ چوٽيون به هجن، چؤنرا به هجن، مورن جا ٽهوڪا به هجن ۽ خوبصورت رنگ به هجن. ان سموري محبتن جي مانڊاڻ ۾ منهنجا مٺا تون نه هجين، آئون پرديس هجان، منهنجا بيرا تون نه هجين ۽ منهنجو جيڪو آهي سو جيڪو ور آهي اهو نه هجي، منهنجو ڀاء آهي اهو نه هجي، امڙ نه هجي، منهنجا مائٽ نه هجن ۽ ان منظر ۾ پوء آئون جيئي باقي ڇا ڪندس؟ سو اڄوڪي ان وڊيو ۾ ايترو ئي، ملنداسين ٻي وڊيو ۾ تيستائين اجازت.